تولنگسا کارہ۔ ہندن برینہ عاشورہ نا پارہ غا کہ عاشورہ نا دے روچہ تخنگ نا وڑ و ڈول انت وڑ ءِ؟ عاشورہ نا دے روچہ تخنگ نا طریقہ دادے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے، جامع الصغیر نا حدیث ءِ، حضور فرمائفے کہ دا دے آ انبیاء کرامک روچہ تخرہ، کل تخانو، اور دا دے آ نم ہم روچہ تخبو۔ برحال روچہ ءِ 9 ئنا 10 ئتون اوار شابو، یا 9 ئنا ءِ شاتورے گڑا 11 ئنا ءِ 10 ئتون شابو۔ بہرحال دا خاطران کہ ایلو ہندنو بندغ اسرہ مست ئنا کہ بد مذہب اسرہ، او ہندا روچہ ءِ اسٹ تخارہ تنے تنا۔ ایلو ءِ شاتورہ تا۔ حضور فرمائفے، اوتن ہٹ کے، اوتن مخالفت، یعنی نم ارٹ تخبو، او اسٹ اس تخارہ، نم ارٹ تخبو، دا انبیاء کرام تا سنت اسے۔ سبحان اللہ۔ دنکہ نن خننہ کہ امام حسین عالی مقام نا اسہ جتا ءُ مقام اس ئس کہ دا دنیا ٹی پین کس اسے تو ودی مفک۔ پارہ کہ اخس بھلو بندغ اس مریک، انت اونا قربانی ہم ہموخس زیات مریک؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے، حضرت انس روایت کیک کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ حضور فرمائفے کہ کل آن زیادہ دا دنیا ٹی کنے خلیفنگانے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے، مچ آ دنیا ٹی کل آن زیادہ مشکلات خلیفنگ کنے آ بسنے۔ ہندن ہر ہرا بھلا بندغ مریک، ہموڑا ہنداخس سخت امتحان مریک۔ دنکہ امام حسین نبی پاک صلی اللہ علیہ وسلم نا نواسہ اسکہ، ہندا خاطران داخ بھلو مشکلات اسٹے، آزمائش اٹے رب کریم اودے شاغا۔ ہندن صحابہ کرامک نی نظر ءِ دوڑائف، حضرت خبیب بن عدی آ ہرا ٹائم اودے کفارک ہلکر، تختہ دار آ لٹکائفیر تے۔ کفارک ہندا پاریر تے کہ نی دین محمدی ءِ الے، نے ملک شام ءِ ایتنہ یا ملک شام نا نیمہ حصہ ءِ نے ایتنہ، سلطنت ءِ ایتنہ۔ حضرت خبیب بن عدی ءِ فرمائفے، لو آتیتنی جمیع ملکک و جمیع ملک عربک ما رجعت عن دین محمد طرفۃ عینی۔ حضرت خبیب بن عدی فرمائفے کہ نم انت فرمائفے پاننگ ارے کہ سلطنت ایتیوہ نمے، بلکہ سلطنت نا نیمہ نا مچ آ دنیا ایترے کنے، اسہ خن دن بند کیرہ، یلہ کیرہ، ای ہنداخس ہم دین محمدی ءِ الیپرہ۔ سبحان اللہ۔ ہنداخس ہم دین محمدی ءِ الیپرہ، ولدا اوڑتون ہنداخس ظلم و ستم کریر کہ ہرا کافر تے جہاد اٹ خلکسس، کس ئنا باوہ ءِ خلکسس، کس ئنا رشتہ دار اسے خلکسس، تو کافرک ہلکر تختہ دار آ لٹکائفیر تے، کل کافر تے توار کریر، پائے ببو ہر کس نا دا دشمنی ءِ کرینے، کس ئنا باوہ ءِ خلکنے، کس نا ایلم ءِ خلکنے، اینو تینا بدلہ تے ہلبو۔ حضرت خبیب بن عدی آن۔ خبیب بن عدی ءِ ہموڑے ارفیر کافرک کہ نی انت آخری خواہش انت خواسہ؟ او پائے کنے الیبو ارا رکعت نماز خوانیو۔ ارا رکعت نماز ءِ تینا خوانا، ہندن زو خوانا تے۔ کافرک پاریر تو داسہ نا آخری ٹائم ءِ، ولدا تختہ دار آ لٹکائفنہ نے، نی انتئے زو نماز خواناسک؟ پائے ای دا خاطران زو نماز خواناٹ، کنے نماز اٹ سکون ہم بسکہ۔ ای دا خاطران زو کریٹ تے کہ نما است it buff, کہ است اٹ نما دا بروئے کہ حضرت خبیب بن عدی تختہ دار آن خلنگے۔ ای ہندا خاطران زو تختہ دار کن تیاری کریٹ بسٹ کہ ولدا کافرک کل سلوک اسرہ، کس ئنا ایلم ءِ خلکسس، کس ئنا باوہ ءِ خلکسس، تو کل بسر، کس تیر اٹ خلکوکہ حضرت خبیب بن عدی ءِ۔ کس کاچوٹ ءِ خلکوکہ حضرت خبیب بن عدی ءِ، ہموڑے شہادت ءِ نوش کرے۔ مگر پد متو دین محمدی آن، پد متو۔ ہندن کئی صحابہ کرامک حضرت ابوبکر صدیق نا نی اونا واقعہ تے خوان، ہنداخس مس کہ اسہ وار حضرت ابوبکر صدیق خطابت کن بش مس، سمجھائفے عوام ءِ۔ او ٹائم مسلمانک فقط 39، 40 اسرہ۔ حضرت ابوبکر صدیق حضور ہم تولوک اسکہ، سمجھائفے بندغ تے۔ تو داکا پد محفل چٹا، مجمع چٹا، اوکا پد صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ ءِ ہلکر، ہنداخس اذیت تسر تے، ہنداخس تکلیف تسر تے، ہنداخس کافرک خلکر تے کہ کس تتوکہ تے کہ بامس تے ہرادے، با تے ہرادے۔ ہنداخس صدیق اکبر ءِ اذیت تسر، تکلیف تسر، ہنداخس پارہ، کتاب آتیٹی بریک کہ چپل آتیٹی صدیق اکبر ءِ خلکر۔ ولدا حضرت صدیق اکبر بے ہوش مس، بے ہوشی نا حالت اٹ اودے اونا اراغا دریر، اراغا دریر تے حکیم تولوک اسرہ کل کہ حکیم علاج کن، ہرا ٹائم ہوش بس تے پائے این رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کنا نبی ہرادے، ہرانا ای کلمہ ءِ خوانانٹ، اونا بنفبو، این رسول اللہ، حضور ہراڑکنے، اونا کنے پابو۔ لمہ تم کافر اس، باوہ تم او ٹائم کافر اسکہ، تو ہراکہ رشتہ دارک تسرہ، او ہم کافر اسرہ، دا غصہ غان بش مسر۔ پائے ہرانا پن آ، ہرا کٹفینے تے، ہرا زخم تسنے تے، اسکان اونا ارفک، اے دانا ارفپنگ نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ کل ہراکہ رشتہ دارک تسرہ، کل بش مسر ہنارک۔ کس سلتو غصہ غان کہ صدیق اکبر کہ نن تولوکن او ہوش اٹ برے، نن علاج تے کینہ، حالانکہ ہوش اٹ بس پائے این رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مگر ہمو ٹائم حکیم تے جواب کرے، پائے کنا علاج ءِ کپیرے ہمو وخت استان، ہرا وخت استان رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ خنو۔ تو ارا بندغ ہلکر تے کوپہ ٹی تے، اسٹ دا سائیڈ، اسٹ دا صدیق اکبر ءِ دریر مسجد نبوی آ۔ ایڑے نبی رحمت صلی اللہ علیہ وسلم جلوہ افروز اسکہ، خنا تے تو معذوری نا حالت اٹ اسکہ، حضور علیہ الصلوۃ والسلام بش مسر کہ پائے صدیق اکبر نا انت حال ءِ؟ حضور علیہ الصلوۃ والسلام خم ہلک اوڑتون۔ خم ہلک، پائے اے صدیق اکبر، انت جسم اٹ نا تکلیف ارے؟ پائے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کافرک کنا مون اٹ بھاز خلکنو، ہندا زخمک ہشنگنگو، ہندا زخمک دردناکو، ہندا خل کننگو۔ تو اسلام کن ہنداخ بھلو قربانی تسنو کہ حضرت بلال اونا واقعہ، حضرت خباب اونا واقعہ، ہرا ٹائم کافرک ہلکر تے پوغ تے لٹائفیر تے۔ حضرت خباب ءِ پوغ تے لٹائفیر تے تو اسہ وار حضرت عمر فاروق دانا بج ءِ خنا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ارفے، اے خباب، دا پد انا پیم پیم نو نشانو انت ئنا ءُ؟ پائے دا ہمو واقعہ کو، ہمو ٹھپ کو، ہرا ٹائم نی اسلام ءِ بتوسس، کلمہ محمدی ءِ خوانتوسس، ہمو ٹائم حضور آ حملہ کریسہ، نن ہمو ٹائم دفاع ناموس رسالت کرینہ۔ سبحان اللہ۔ ہمو ٹائم حضور علیہ الصلوۃ والسلام نا دین اکن تلوار اٹ سلوک اسنہ کہ ہر کس حملہ کپ دین آ۔ نی ہمو ٹائم کلمہ خوانتوسس، پاریسہ نبی ءِ شہید کیوہ، نبی ءِ ختم کیوہ، اسلام ءِ ختم کینہ، نن ہمو ٹائم نا قربانی تسنن، پائے کنے کافرک ہلکر، دا پوغ تے لٹائفیر، تو ہنداخس کنا جسم آن دیر ہنا کہ ہندا پوغ اکن کسکرک۔ ہندن برینہ، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نا بارو اٹ کہ انت اودے تینا شہادت نا مست آن خبر اسکہ؟ جی ہاں، بالکل۔ حضرت امام حسین ءِ شہادت نا ہراکہ حضور نا حال ءِ، داتے کل ءِ خبر اس کہ حضرت امام حسین شہید مریک۔ ہاں، دا بندغ آک پارہ کہ امام حسین ءِ خبر اسکہ کہ انت اسکن کربلا غا ہنا۔ بغور اٹ دا ہیت ءِ بنرے، ہرا ٹائم اسلام دتر ضرورت مس، اسلام ءِ جسم ئنا ضرورت مس، اسلام ءِ جان ئنا ضرورت مس، او ٹائم انسان پد آ کشپ تینے۔ اگر امام حسین کربلا غا ہنتوکا، اینو دین محمدی نن دن سلامت خنتونا۔ ہندا خاطران وختی ہندا ہیت ءِ کریٹ، دین موسوی انت اسکن سلتو، دا خاطران کہ اوتیٹی قربانی تروکو کس الو۔ حضرت عیسیٰ علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نا ہرا کہ بندغ آک اسرہ کہ اوتیٹی قربانی تروکو بندغ الو، ہندا خاطر اونا دین ہنا۔ ہرا ٹائم دا دین سلوکے، فقط حضور نا دین سلوکے، حضور نا ناموس سلوکے، حضور نا عزت سلوکے، حضور نا ختم نبوت آ اگر پہرہ ایتنگو تو داخس سلیسنے، انت اسکن فقط امام حسین کربلا غا حق ءِ ادا کرے سلیسنے۔ منت وار، بھاز گچین، بھاز گچین۔ نما لکھ تورواک۔ کہ دا بابرکت آ پروگرام ٹی بسرے، ننے کہ ارے حد آن زیات معلومدار کریر۔ نما لکھ توروک، غلام رسول مینگل صاحب نما لکھ توروک۔ ہنینا شرفدار آک، ہنداڑتون اوار ننا پروگرام نا وخت و پاس ہنداڑے ایسر مننگ ٹی۔ کنے کنا پینل پروڈیوسر اعجاز بلوچ ایتبو موکل، رب نما نگہوان۔ وأنا من الحسين۔ شہید کربلا ہے یہ، رسول کی دعا ہے یہ۔ نہ صرف مسلمان کے پیارے ہیں حسین، چرخ نوع بشر کے تارے ہیں حسین۔ انسان کو بیدار تو ہو لینے دو، ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین۔ حسين مني وأنا من الحسين۔